کپرو مان خبر ڏيندا هلون ته primary teacher I B A test pass ڪندڙ اميدوار پاران هڪ سال کان پگهار جاري نه ٿيڻ ڪري شهيد چوڪ کپرو تي احتجاجي مظاهرو ڪيو. احتجاج ڪندڙ government primary school Syed Saman Shah جي استاد پرويز جو چوڻ هو ته آئون آء بي اي ڪواليفائيڊ 55 مارڪون کڻندڙ استاد آهيان. هن چيو ته آئون government primary school Syed Saman Shah ۾ پنهنجي ڊيوٽي سرانجام ڏئي رهيو آهيان پر ان باوجود هڪ سال گذري ويو ۽ مون کي پگهار نٿي جاري ڪئي وڃي نه ئي منهنجي I D کولي وئي ۽ ٽيزري آفيس جا چڪر ڪاٽي ٿڪجي پيو آهيان. مان ۽ منهنجا ٻچا فاقا ڪشي تي مجبور ٿي پيا آهيون. هن وڌيڪ ڳالهائيندي چيو ته. مين آئي بي ڪواليفائيڊ ٽيچر سب ٽيچرس ڪي جو هي تنخواهين هو چڪي هين اور ميري جو هي ٽيچر ابي تڪ نه I D کولي هي اور نه تنخواه ڪر رهي هين اور اس ڪي ليي ڪوئي جو هي ٽريزري آفيس والي جو هي مجهي بلاتي هين ڪوئي اگر آبجيڪشن وغيره هي تو اس ڪو لگا ڪر جو هي فائل ڪو ڊسپوزل ڪيا جائي وو ڊسپوزل بي نهين ڪر رهي هين نه I D کول رهي هين پتا نهين ان ڪو ڪيا مسئله هي اور ايجوڪيشن ڊپارٽمينٽ ۾ اعليٰ اختيارات سي اپنا سي ايم صاحب سي منسٽر ايجوڪيشن سي سيڪريٽري ايجوڪيشن سي پرزور اپيل ڪرتا هون ڪي ميري I D بنوا ڪر مجهي جو هي تنخواه ميري رليز ڪرائي جائي. هن اعليٰ اختيارين C M Sindh, minister education, secretary education کان مطالبو ڪندي گهر ڪئي ته منهنجي I D کولي مون کي پگهار جاري ڪئي وڃي ته جيئن آئون ۽ منهنجا ٻچا فاقا ڪشي کان بچي سگهون. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.